ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين خيبر مان خبر ڏيندا هلون مٽياري ضلعي ۾ محرم الحرام جي حوالي سان پوليس ۽ پاڪ آرمي رينجرز جو گڏيل فلنگ مارچ جي اڳواڻي S S P Matiari Asif Ahmed Bughio ڪئي. S S P Matiari Asif Ahmed Bughio جي اڳواڻي ۾ پوليس پاڪ فوج رينجرز جي جوانن مٽياري خيبر هالا سعيد آباد شهر سميت ضلعي مٽياري جي سڀني شهرن ۽ مٽياري ضلعي جي حد ڇنڊڻ موري کان وٺي هالا برانچ صابو راهو تائين نيشنل هاء وي تي فلنگ مارچ ڪيو. ميڊيا سان ڳالهائيندي ايس ايس پي مٽياري چيو ته 10 محرم الحرام تائين پوليس سميت رينجرز ۽ پاڪ آرمي جي جوانن جو امن امان جي سلسلي ۾ گشت جاري رهندو. هن عوام کي اپيل ڪئي ته ڪنهن به مشڪوڪ ماڻهو کي ڏسن ته ان جو اطلاع قانون تي عمل درآمد ڪندڙ ايجنسين کي ڏين. اسان سڀني کي اخوت ۽ ڀائيچاري سان رهي حضرت امام حسين عليه السلام جي قرباني کي نظر هيٺ رکندي هي مقدس ڏهاڙا گذارڻ گهرجن. Flag march ۾ D S P Matiari, D S P Khebrani, D S P Hala, D S P new Saeedabad سميت S H O police station Matiari, S H O Sekhot, S H O Shahpur Darpur, S H O Jakhri, S H O Khebrani, S H O Udero Lal village, S H O Udero Lal station, S H O Bhitshah, S H O new Hala, S H O Hala Pran, S H O Salaro, S H O Bhanot, S H O Saeedabad, S H O Noor Keti, S H O Bhatto forest سميت پوليس، پاڪ آرمي ۽ رينجرز اهلڪارن شرڪت ڪري حصو ورتو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.